عليه الصلاة والسلام، قال ايه راه يجيكم واحد الزمان، تعرفوا السنة، قال سنوات خداعات. يجيكم واحد الزمان سنوات خداعات. وش يصرى فيه؟ قال اسمع اسمع، قال يصدق فيها الكاذب ويكذب فيها الصادق ويخون فيها الأمين ويؤتمن فيها الخائن ويتكلم فيهم الرويبضة. قال يا رسول الله من الرويبضة؟ قال الرجل التافه يتكلم في أمر العامة. هذا خاين خاين خاين. بصح كي يجي هذا الزمان هذا يقولوا هذاك أمين، هذاك أمين، هذاك أمين. وهذاك الكاذب، هذاك الكاذب أو هذا صادق، أو هذا. هم يشوفوا الفسوق ويشوفوا الفجور ويشوفوا الخنا ويشوفوا المعاصي، يقولوا الناس ملاح، هذا رجل. ستكتب شهادتهم ويسألون. الطالب يجي يخبرك بسر، لازمك تكون امين، تموت بهذاك السر، تموت به، تموت به، ولا تذيع ذلك السر، امانه.